بسم اللہ الرحمن الرحیم۔ جیسا کہ آپ سب لوگوں کو پتہ ہے کہ پرسوں رات سے ایک مری قبائل کی ایک نیوز سرکولیٹ کر رہی ہے، چل رہی ہے سوشل میڈیا میں کہ خان محمد مری کی فیملی جو سردار نے اغوا کی ہوئی تھی، ان میں سے دو بیٹے اور ایک اس کی اہلیہ کو قتل کر دیا۔ اور باقی جو چار لڑکے ہیں اور ایک لڑکی ہے، اس کو اپنے پاس اغوا کر کے رکھا ہوا ہے۔ تو ابھی میرے سورسز نے مجھے بتایا، میری انٹیلیجنس جو ہے، ان نے مجھے یہ بات بتائی ہے کہ ربو ینگ نامی بندہ، وڈیرا ربو ینگ، میں اس کو بہت پہلے سے جانتا ہوں، اس کے گھر پہ یہ اس کے، خان محمد کے دو بچے موجود ہیں، دو یا تین یا چار یا جتنے بھی ہیں، وہ ان سے زبردستی یہ بیان دلوانا چاہ رہے ہیں کہ ہمیں انعام شاہ نے جو ہے نا اغوا کر کے رکھا ہے اور ہمارے بھائیوں کو، ماں کو انعام شاہ نے قتل کر کے حاجی کوٹ میں پھینکوایا ہے۔ تو میری ویڈیو بنانے کا مقصد صرف یہ ہے کہ اگر انعام شاہ یہ حرکت کرنی ہوتی تو انعام شاہ کیوں اس معاملے کو ہائی لائٹ کرتا؟ پہلی بات۔ دوسری بات یہ کہ میں نے کل اپنے فیس بک پیج پہ پکچرز اپلوڈ کی تھی ان کے بچوں کی، جو سردار کی اس ٹائم وہاں پہ خاطر تواضعی کرتے ہوئے، اس کے دسترخوان لگاتے ہوئے، جھاڑو مارتے ہوئے، اس کا کھانا پروستے ہوئے۔ تو سردار صاحب اس چیز کو کہاں پہ آ کے جسٹیفائی کریں گے، کیسے اس چیز کا جواب دیں گے کہ یہ بچے اس کے گھر پہ کیا کر رہے ہیں؟ کیا میں اتنا طاقتور ہوں کہ وہ کام سردار کے گھر پہ کرتے ہیں، میں نے ادھر سے اٹھا لیا ان بچوں کو، سردار نے کچھ نہیں کہا، میں نے ان کو مار دیا، سردار نے کچھ نہیں کہا، کسی پلیٹ فارم میں، کسی میڈیا میں آ کے کوئی بات نہیں ہوئی؟ دوسرا یہ کہ جہاں تک وڈیرے رب نواز ینگ کی بات ہے، تو وڈیرے رب نواز ینگ کل رات 9 سے 9:30 بجے ڈی پی او نور محمد بڑیچ کے ساتھ حاجی کوٹ بارکھان، جو ہمارا آبائی گاؤں ہے، آبائی گھر ہے، وہاں پہ جاتا ہے۔ یہ اس کے کال ریکارڈ انشاءاللہ میں آج یا کل میں نکال کے میں یہ اپنا باقاعدہ فیس بک پیج پہ لگاؤں گا کہ وڈیرے رب نواز ینگ کی آمد ہوئی ہے کل رات 8 اور 9 کے درمیان ہمارے گھر پہ۔ اب اندر کیا ہوا ہے، ان نے بچوں کو وہاں سے اپنی تحویل میں لیا، وہاں سے کھولو لے کے گئے ہیں یا جو کچھ بھی کیا، اللہ بہتر جانتا ہے۔ اس ٹائم میرا ویڈیو بنانے کا صرف اور صرف مقصد ایک ہی ہے کہ مجھے اس پورے کے پورے اس میں پھنسایا جا رہا ہے غلط طریقے سے، کیونکہ سر، دیکھیں، ایک جے I T بنائی گئی ہے جس میں ڈی سی بارکھان ہے، اپنا سلیم لہڑی ڈی I جی ہے، یہ تو سردار کے بندے ہیں۔ ڈی سی بارکھان تو ویسے ہی سردار کے نیچے کام کرتا ہے، اور جہاں تک ہے ڈی I جی سلیم لہڑی صاحب کی بات، وہ تو سردار صاحب سے تو بہت زیادہ ڈرتے ہیں، وہ تو ہیں ہی اس کے بندے، ان کو لانے والے وہ ہیں کہ آپ جس طریقے سے بھی کام کریں، جو بھی کریں، مجھے کوئی اعتراض نہیں ہے۔ اور ڈی پی او نور محمد بڑیچ کا مجھے اس کی تعریف کرنے کی ضرورت ہی نہیں ہے۔ اس کو ایک ڈی ایس پی کو ڈی پی او کا عہدہ سردار عبدالرحمان نے اپنے ضلع میں صرف اور صرف اس وجہ سے دیا ہے کہ میں کوئی بھی غیر قانونی کام کروں، آپ نے اس پہ قانونی ٹھپا لگا کر مجھے دینا۔ اور اس ساری سازش میں ڈی I جی سلیم لہڑی اور ڈی پی او نور محمد بڑیچ شامل ہیں، اور اس کا بیچ کا جو کردار ادا کر رہے ہیں وہ رب نواز ینگ کر رہے ہیں، کیونکہ وہ بیسیکلی یہ جو وڈیرا ہے، یہ ان کو پیسوں والا وڈیرا، وڈیرا تو نہیں ہے، یہ رب نواز ینگ ہے، عام سا بندہ ہے۔ اس کو پیسوں والا کہا جاتا ہے۔ یہ ہر جگہ پہ بیچ کا کردار کر کے اپنا ایک اسپیسیفک حصہ، ایک مخصوص حصہ اپنا پیسوں کا رکھتا ہے، اور آج بھی وہ یہی کام کرنے جا رہا ہے۔ ابھی تھوڑی دیر تک ویڈیو وائرل ہو جائے گی، 5 منٹ، 10 منٹ، آدھا گھنٹہ، گھنٹہ، مجھے نہیں پتا، ان بچوں کی کہ ہمیں اغوا انعام کھتران نے کیا تھا اور ہمارے بھائیوں کو قتل بھی انعام کھتران نے کیا، ہماری ماں کو قتل بھی ان نے کیا ہے۔ آگے جو بھی ہوگا، اللہ بہتر جانتا ہے، پر میں ہر فورم پہ آ کے یہ کلیریفائی کرنے کے لیے، صفائی دینے کے لیے تیار ہوں کہ میں کسی بھی طرح سے، کسی بھی طریقے سے اس معاملے میں انوالو نہیں ہوں۔ اور اگر واقعی میں انوالو ہوتا تو میں اس معاملے کو کبھی بھی ہائی لائٹ نہ کرتا۔ یہ میں آج سے نہیں، بہت عرصہ پہلے سے میں اس معاملے کو ہائی لائٹ کر رہا ہوں۔ جب سے یہ بندے سردار عبدالرحمان کی قید میں ہیں، اس کی خاطر تواضع، اس کے گھر میں ہر کھتران کے ہر وڈیرے، ہر مہذب بندے نے ان کو کام کرتے ہوئے سردار عبدالرحمان کھتران کے گھر میں دیکھا ہے۔ اور اس چیز کا جیتا جاگتا ثبوت جو کل میں نے پکچرز اپلوڈ کیے ہیں، آپ کی چھوٹی بچی کو اس کا چھوٹا بیٹا ستار اٹھا کے گھوم رہا ہے، اس کی خاطر تو آپ اس کو کیسے، عبدالرحمان، آپ مجھے بتاؤ، آپ اس چیز کا جواب کیسے دو گے کہ ایک بندہ جو آپ کی فیملی کی خدمت کر رہا ہے ابھی بھی، مطلب، اچھا، کل رات ماشاءاللہ سے بہت ایک زبردست پولیس نے کارنامہ انجام دیا۔ سردار عبدالرحمان کے کوئٹہ والے گھر پہ چھاپا مار کے تین گھر ہیں جو اس کی ملکیت ہیں۔ آخری آخری گھر جو ہے وہاں پہ وڈیرے اور گارڈوں کی جگہ ہے، مطلب وہاں پہ صرف یہ وڈیرے اور وہ بہت گندا گھر ہے، وہاں پہ کچھ بھی نہیں ہوتا، صرف گارڈ اور وڈیرے رہائش پذیر ہوتے ہیں۔ وہاں پہ جا کے بڑے دھڑلے کے ساتھ پولیس چھاپا بھی مار رہی ہے، سارا سلسلہ بھی کر لیا۔ اس کے بعد جو سیکنڈ ہوم ہے جہاں پہ سردار کی رہائش ہے، وہاں پہ کیمرے بھی لگے ہوئے ہیں، اور میں نے بار بار چیخ چیخ کے یہ بات سوشل میڈیا کے فورم پہ کہی کہ بھائی وہاں پہ ہارڈ ڈسک ہے، وہ جا کے ریٹریو کریں، اپنے قبضے میں لی جائے اور وہ ہارڈ ڈسک سے ڈیٹا نکالا جائے۔ 2 دن پہلے تک، 2 دن، پرسوں رات 10 بجے تک ستار اور عمران، یہ دونوں خان محمد مری کے چھوٹے بیٹے ہیں۔ ستار، مجید، سوری، مجید اور ستار، یہ دونوں خان محمد مری کے چھوٹے بیٹے ہیں، یہ کوئٹہ میں موجود تھے۔ یہ سردار عبدالرحمان کے کوئٹہ والے بنگلے میں موجود تھے۔ 10 بجے کے بعد ان کو وہاں سے غائب کرایا گیا۔ اور ایک خانہ پوری کے طور پہ رات ڈی پی او 9 بجے جاتا ہے حاجی کوٹ، وہاں کے بندوں کو اطلاع دیتے ہیں کہ بھئی چھاپہ تیار ہے، آپ لوگ نکلو یہاں سے۔ سارے کے سارے وہاں سے نکل جاتے ہیں۔ خانہ پوری ہوتی ہے، ڈی I جی آتا ہے، چھاپہ مارتا ہے، بندوں کو تحلیل میں لیتا ہے، ان کی بھی تفتیش کر کے ان کو چھوڑ دیا جائے گا، کوئی اتنی کوئی بڑی بات نہیں ہے اس میں۔ اور کیونکہ یہ پولیس بیسیکلی ہے ہی عبدالرحمان کی خریدی ہوئی لونڈی، کہہ سکتے ہیں آپ ان کو۔ میں تو یہ ورڈ استعمال نہیں کرنا چاہتا، بٹ اب مجھے مجبور کر دیا ہے کہ وہ جیسے بولیں گے دن، بولیں گے دن، رات بولیں گے رات۔ اور عبدالرحمان کھتران کے کچھ ایلیگیشنز تھے، کچھ الزامات تھے جو انہوں نے کل جیو نیوز کو دیے کہ انعام جو ہے وہ میری سیٹ اور میری سرداری کے پیچھے پڑا ہوا ہے، کیونکہ میرا بڑا بیٹا بیٹھا ہوا ہے اور سرداری اس کی ہے اور ایم پی اے کی سیٹ پہ آنا چاہتا ہے میری جگہ پہ۔ تو میں عبدالرحمان صاحب کو بتاتا چلوں، جہاں پہ پہلی پہلی بات ہے سرداری کی۔ سرداری آپ کی نہ آج تھی، نہ کل ہے، نہ پرسوں۔ سرداری ہے قوم کی، مری قوم، لونی قوم اور کھتران قوم۔ ہمارے یہاں پہ تمنداری والا نظام ہے، قانون ہے جو 400-500 سال سے چلا آ رہا ہے، جس میں سلیکشن نہیں ہوتی، الیکشن ہوتی ہے۔ یہ بالکل ایسے ہوتا ہے جیسے ہمارے جنرل الیکشن ہوتے ہیں۔ سردار جب تک زندہ ہے عبدالرحمان، تب تک وہ سردار ہے۔ جب وہ مرے گا، ہم لوگ نو بھائی ہیں، ہم نو بھائیوں میں سے قوم کسی بھی بھائی کو، پہلے نمبر کو بھی، آٹھویں کو بھی، پانچویں کو بھی، چوتھے کو بھی، ساتویں کو، کسی کو بھی سردار بنا سکتی ہے۔ یہ قوم کی مرضی ہے، یہ میری یا سردار عبدالرحمان کی مرضی نہیں ہے۔ یہ ہمارا قانون ہے۔ ہاں، قانون سے ہٹ کے اگر آپ زور زبردستی سے بنانا چاہیں، آپ گدھے کو بھی سردار بنا سکتے ہیں، اس میں کوئی اتنی بڑی بات نہیں ہے۔ رہی بات سیاست کی، دیکھیں، سیاست کے ساتھ میں 2007 سے منسلک ہوں۔ میں بہت چھوٹا تھا، مجھے شوق بھی تھا، اس میں کوئی شک والی بات نہیں ہے۔ میں سیاست کرتا بھی ہوں، لوگوں کی میں نے خدمت بھی کی ہے۔ اور جہاں تک بات ہے خان محمد مری کی، خان محمد مری کی جہاں تک ہر بندے کے زبان پہ ایک ہی سوال ہے کہ خان محمد مری کیا، یہ مطلب یہ معاملہ شروع کہاں سے ہوا؟ تو یہ معاملہ شروع ہوتا ہے، سردار صاحب نے مجھ پہ دو ایف آئی آریں کروائیں، عبدالرحمان نے 2019 میں، جس کا مدعی میرا کزن تھا، گواہ اس کا دوسرا میرا سوتیلا بھائی سلام شاہ تھا، اور اس میں گواہ خان محمد مری کو ڈالا گیا کہ آپ نے انعام پہ گواہی دینی ہے، جس پہ اس نے اعتراض کیا اور سردار نے اس پہ پریشر ڈالا کہ آپ نے گواہی دینی ہے، وہ وہاں سے بھاگ گیا اور سردار نے اس کے بچوں کو یرغمال بنا لیا، اس کی پوری فیملی کو، اور اس پہ زور دیتا رہا کہ آپ نے اس کے خلاف گواہی دینی ہے۔ بٹ میں حق اور سچ کی بات کروں گا کہ خان محمد نے کہا کہ میں نہ آج تک اس کو دیکھا ہے، نہ میں اس کو جانتا ہوں، میں اس پہ کیسے گواہی دوں، اور باپ بیٹے کا مسئلہ، میں بیچ میں کیوں آؤں؟ ادھر سے معاملے خراب ہوئے۔ اس کے بعد خان محمد مری کا ایک قصور ہے کہ اس کے گھر پہ اگر بیٹی نہ ہوتی، شاید ہو سکتا ہے کہ آج اس کے بچے اس کے حوالے ہوتے۔ اس ٹائم اس کی بیٹی 7 یا 8 سال کی غالباً ہوگی۔ جس طرح ٹائم چلتا گیا، اس طرح اس کی بیٹی بھی بڑی ہوتی گئی، اور جب وہ بڑی ہوئی تو سردار عبدالرحمان کو خوبصورت لگنے لگی، یا جس طریقے سے بھی اس کی ہوس کا شکار، جو بھی اس نے دیکھا اس کو، اور جب وہ 14-15 سال کی ہوئی تو اس نے اس کا ریپ کرنا سٹارٹ کر دیا۔ یہاں سے اصل معاملات خراب ہونے یہاں سے سٹارٹ ہوئے۔ تو اس کے بعد یہ بات خان محمد کو بھی پتہ چلی۔ خان محمد نے اس پہ ریزسٹ کیا، مختلف میڈیا پلیٹ فارم، الیکٹرانک اور سوشل پہ گیا، اس پہ اپنی آواز بلند کی، چیخیں ماری، چلایا کہ بھائی مجھے میرے بچے بازیاب کرا کے دو، ڈی I جی، آئی جی۔ ہاں، یہ بات ضرور ہے کہ وہ کسی کو درخواست نہیں دے سکا، اس کی وجہ یہ ہے کہ وہ اس کو اپنے جان کے لالے پڑے ہوئے تھے، کیونکہ سردار عبدالرحمان نے خان محمد مری کو جان سے مار دینے کی دھمکی دی ہوئی تھی کہ تم مجھے جہاں بھی ملے میں تمہیں مار دوں گا۔ اس ڈر سے وہ آج تک چھپتا پھر رہا ہے۔ انفیکٹ مجھے پتہ ہے کہ یہ معاملات ہونے کے بعد، سلسلہ ہونے کے بعد میری جان کو بھی خطرہ ہے، پر میں اپنی اللہ کی ذات سے ڈرتا ہوں، بندے سے میں نہیں ڈرتا۔ تو میرا یہ ویڈیو بنانے کا مقصد صرف یہی ہے کہ آپ لوگوں تک حق اور سچ کی آواز پہنچ سکے۔ میں آج بھی غریب کی آواز بنا ہوں، کل بھی بنوں گا اور پرسوں بھی انشاءاللہ۔ میں حق سچ کے لیے آج بھی لڑا ہوں، میں کل بھی لڑوں گا، چاہے میں کس بھی لیول پہ کیوں نہ ہوں۔ نوجوان ہوں، اللہ تعالیٰ نے مجھے ہمت دی ہے، طاقت دی ہے، میں لڑوں گا، میں غریب کی آواز بنوں گا۔ جہاں پہ جو بھی ظلم کرے گا، جہاں تک میری طاقت ہوگی، میں اس سے بڑھ کے اس پہ آواز بھی اٹھاؤں گا، ان کا مقابلہ بھی کروں گا، جہاں تک میری ہمت ہوگی۔ اور رہی بات ان کی، یہ جو ابھی ویڈیو بننے جا رہی ہے، تو میرا پیغام ہے ربو ژینگ کو کہ مہربانی کر کے پیسوں سے آگے بھی سوچیں۔ ٹھیک ہے، سردار عبدالرحمان کے پاس بہت پیسے ہیں، ارب کھرب پتی ہے، ساری دنیا کو پتہ ہے، اس میں کوئی بڑی بات نہیں ہے۔ سی اینڈ ڈبلیو کا منسٹر ہے، کتنی کمیشنیں ہیں یا جو حساب کتاب ہے، جہاں سے بھی اس کا پیسہ آتا ہے، وہ ساری دنیا کو پتہ ہے، کوئی چھپی ہوئی بات نہیں ہے۔ تو کہیں پہ ایمان کو بھی سامنے لے آیا کرو، آپ کی پوری مری قوم ہے۔ یہ بات کتنا، 10 لاکھ لوگ ہیں، 20 لوگ ہیں، 50 لوگ ہیں، کتنے تک چلاؤ گے؟ سال، 2 سال، 5 سال؟ یہاں آپ کے قومی لیول کا مسئلہ ہے۔ آپ اپنی قوم کو دیکھو، مری قوم کو دیکھو۔ مری ہمارے بھائی ہیں، ہمارے سیواندر ہیں، ہمارے پڑوسی ہیں۔ ہم ان کی کل بھی عزت کرتے تھے، آج بھی کریں گے، پرسوں بھی کریں گے۔ بات یہ ہے کہ آپ انصاف کو دیکھو۔ یہ پیسے قبر میں تو نہیں لے کے جاؤ گے نا۔ کل کو اگر تمہیں ہارٹ اٹیک ہوتا ہے، تم مر جاتے ہو، تو ان پیسوں کو کیا کرو گے؟ تو آپ مہربانی کر کے یہ بیچ کا میڈیٹر کا، ایک کمیشن ایجنٹ کا کردار نہ ادا کرو، حق اور سچ پہ آؤ۔ میں نے جتنے میرے پاس شواہد، جتنے ثبوت تھے، میں نے سارے کے سارے کھول کے سامنے رکھ دیے۔ لاشیں برآمد ہو رہی ہیں، حاجی کوٹ سے برآمد ہو رہی ہیں، کوئی حاجی کوٹ سے دور نہیں ہو رہی۔ مجھے تو میرے گھر میں چھوڑا نہیں جاتا۔ جب بھی میں اپنی کسی بھی گھر میں آنے کی کوشش کرتا ہوں تو مجھے ایف I R کے مد میں سات توپوں کی سلامی دی جاتی ہے۔ ابھی بھی میرے پر دو فیک ایف I R چل رہی ہیں، مجھے میری عدلیہ پہ پورا بھروسہ ہے اور انہوں نے مجھے ضمانت دے دی اور انشاءاللہ میں بری بھی ہو جاؤں گا۔ یہ مجھے اپنے اللہ پہ اور اپنی عدلیہ پہ پورا پورا بھروسہ ہے۔ اور جہاں تک بات ہے جے I T کی، وہ اس کے خلاف انشاءاللہ میں پٹیشن دائر کرنے لگا ہوں۔ جو جے I T ان لوگوں نے بنائی ہے، وہ جے I T میرے حساب سے اگر جے I T بنانے کی ضرورت ہی نہیں تھی۔ سردار عبدالرحمان سے پوچھ لیتے، گھر کے چار پانچ نوکروں کو وہ منتخب کر کے کہہ دیتے یہ جا کے تفتیش کریں، کیونکہ یہ جو اس ٹائم جے I T بنی ہوئی ہے وہ totally it is under the control of Sardar Abdul Rahman, چاہے اس میں ڈی سی ہے، چاہے اس میں ڈی I جی ہے، چاہے اس میں آئی جی ہے، یا جو بھی ہیں، جو بھی۔ تو میری ریکویسٹ یہ ہے، میری فریاد یہ ہے کہ جے I T judicial بنائی جائے، جوڈیشل انکوائری ہو، جوڈیشل جے I T بنائی جائے، تاکہ اس میں صاف شفاف اور میرٹ پہ بات ہو سکے اور حق پہ بات ہو سکے۔ بہت شکریہ بھائی۔